رسام تقریباً آج میں پیشہ ٹی وی ءَ موجود ہاں، من کہ آتکگاں۔ ہاں۔ تو تے گوشت کنے کہ منا گائیڈ کنگا۔ ہاں۔ اور منا اے پڑا اے ڈرامہ ہے اور اے سب کے ایشی ہے، ہیل دے بندرانی مزاح کردار ایشی ہے۔ اور میں خوش قسمتی ہیں کہ اے میں نیام آخرت گما اوارا لاسٹا۔ ہاں۔ آخرا کہ ما کراچی میں پوسٹنگ ہے تو ما ڈرامہ کرے تھے، مٹی کی مورت۔ اچھا، مٹی۔ اے ہمائی اندر شامل ہے۔ ہاں۔ اور ما ہمارا شی انتظار کرے تھا، ہاں۔ سیٹ جتی ہے، شی ریکارڈنگ ہے۔ ہاں۔ اور منا سنگتے فون کہ ہاں۔ تو دیما برا ہاسپٹل اندر ہے۔ ہاں۔ مت شتا، می دیما آمر شتا۔ بہرحال، تو ہمائی ایک چے ہے۔ لیکن اے ما گوشت کنوں کہ حسام آرٹسٹ نے، ہاں۔ اکیڈمی ہے پورا۔ اکیڈمی۔ نہ صرف وتی واسطہ، میں سنگت کے ہاں۔ جبل ہیں، تی میں ہرچی کہ آرٹسٹ جونیئر ہستا تھا۔ ہاں۔ ایشانی ہیل دیگا۔ ہاں۔ ڈائریکٹرانی ہیل دیگا، رائٹرانی ہیل دیگا، ہاں۔ ہر ہندا انوالو ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ پدا ما کہ وتی کار شروع کتا کراچی ءَ، ہاں۔ ٹی وی ءَ شدارا دے ما وتی کار شروع کتا۔ اودا دے حسام ءَ ہر قدم سرا، ہاں۔ مارا بڑھائی داتی، مارا گائیڈ کتی۔ ہاں۔ اور نہ صرف منا بلکہ می اچھی ٹیم ہستا۔ اے تو گوشت کنے کہ یک بلوچستان واسطہ، بلوچستان آرٹسٹانی واسطہ، ڈائریکٹرانی واسطہ، ایون رائٹرانی واسطہ باز مزائیں کوہ ہے، مزائیں نام ہے۔ ہم اللہ جنت نصیب کرتی۔ لیکن تو کوان سے آدمی کوان لتن ڈرامہ گوما، حسام گوما کار کتا؟ جی، حسام، شانتل سمجھ کے آئی کریڈٹ ہم ٹوٹل حسام دیا، ہاں۔ آئیڈیا دیا حسام گئے۔ ہاں۔ اور منا ہر دومی اندر آیا گائیڈ کتی ہے۔ ہاں۔ دومی ناخدا ناخدا۔ کہ ہستے آیا اندر آیا لیڈ کتا، یہ باز زبردست کردار ہے۔ ہاں۔ مست توکلی اردو مکتا اردو۔ ہاں۔ آیا ما کہ ہستے استا۔ شبگرد۔ شبگرد ہم استا۔ شبگرد استا؟ شبگرد نیست۔ نا۔ پدا مٹی کی مورت استا۔ پدا میں یک پلے استا۔ آیا دری پلے ہمائی اندر آیا کار کتا۔ امر کے تی دے ہاں۔ ریجنل دے استا چیز۔ بس۔ بلوچی اندر دے باز کار کتی جی۔ جی، شرف داران لازم اکیڈمی بوتا حسام قاضی مزن کہ آئی کمی عمر انچو کار کتا چیز زانگ بی کہ یک فردی نہ بوتا، یک ازمکاری کو نہ بوتا۔ تو لازمی آئی ہمیں ادارہ ہنچ موقع رستا۔ مطلب ڈرامہ ہن تو کا زالبولے کردار کس فراموش کت نہ کن۔ بازیں میں کہ بلوچی فلم کے جوڑ بوتگاں، شان مردین زرتگاں، جنینی پوشاک داتگاں، شان امپریشن نہ شتا۔ ہاں۔ ادا نوں میں بلوچ جنکاں کارے وڑ نہ کتا، بلے اے دگہ قوم ءِ جنک دیما اتکگ، ہاں۔ شائستہ صنم بی بی، او دگہ بازیں نام بوتگ، نام بوتگ۔ بلوچی ہم بازیں بوتگ، دردانہ بوتگ، بلے کمی بوتگ، اشاں پورا کتا۔ تو مجموعی طور ءَ زالبول ءِ، زال ءِ کردار ءَ ڈرامانی توکا چہ وڑ گندے، چی چیز لازمی ہے؟ ایشی تہ ایش کہ بالکل اے ڈرامہ بغیر زالبول ءَ بوت نہ کنت۔ لیکن چونکہ تو زانے کہ ہمے بلوچانی تہ پیشا اے ڈرامہ نیست نہ بوتا، قصہ انت بوتا۔ لیکن نوں آہستہ آہستہ ایجوکیشن بیگ ءَ، تعلیم بیگ ءَ، مخلوق وانگ ءَ، پدا ایشی تہ گندگ ءَ عزت کہ بھئی اب اے کس جست کنن کہ شما ٹی وی ءَ رایت کائے، شما چیزی پرابلم مسئلہ نہیں، گوشی نہ بھائی۔ ہما ایشاں گور ءَ چونکہ بزاں ایک فیملی وڑ ءَ۔ ہاں۔ رہن و کایاں ہر جاگہ میں ایک ریسپیکٹ ہے۔ ہاں۔ اور ایک بلائے ہمیں ادارے تہ کار بیگ ءَ۔ ہاں۔ تو ایشاں تہ باز آرٹسٹ ہم شائستہ صنم باز شر کار کنگ ءَ، ہمیں دگہ دردانہ بلوچ ءَ بلائیں وتی وقت ءَ ششتنیگہ کردار ادا کنگ ءَ بلائیں۔ تو ایشاں پدا دنیا گندیتش، انوں ہمیشاں گندگ ءَ کہ مخلوق ڈرامہ انت اور باز جوان۔ عطا صاحب، ہمیں جست سرا یک مختصر ہم جواب دے۔ چی چی ضرورت است کہ میں فیمیل انگا بیاہاں، انچیں ماحول جوڑ بیاہاں کار والا؟ جی۔ مطلب تو گوشاں، بعض مخلوقانی چونکہ ما شیشہ کمرہ اندر راہ ہو نا، ہاں۔ نظر زیادہ کئے۔ بعض مردمانی ہمیشہ کہ یار ٹیلی ویژن خبر نہیں چے ماحول ہے۔ ہاں۔ دری اگر تو بعض اندر گئے وہ زیادہ گندا ہے۔ ٹیلی ویژن اندر بالکل فیملی ماحول ہے، ہاں۔ جو ہے ماحول ہے، اور ما ہمیں گوشاں کہ بیا کارا کنن، ہاں۔ اور وتی نام دیما برن، کمپیئرنگ کنن، چے ڈرامانی تہا بیاں، جی۔ لکھگ اندر بیاں، ہر فیلڈ ءِ ترا بیاں باید۔ جی، عطا صاحب، مئے لوٹیں کہ ما گیشیں جست پرس بکنیں مجلس ءَ دیم، بلے وہد مارا مون داں، تئی لک منت کہ تو جی، اتکے مجلس ءَ ڈر کو۔ جی، آفتاب صاحب، تئی بار باز مہربانی۔ جی، شرف دار۔